قرآن شریف دی ہر سورت کنے پہلے پڑھیا ویندے، بسم اللہ الرحمن الرحیم۔ ایندا مطلب ہے شروع کرݨا اللہ دے ناں کنے، جیڑھا سب کنے وݙا مہربان رحمان ہے۔ تقریباً اکثر زیادہ تر ترجمہ کرݨ والے مصنفین دے ترجمے ݙیکھو تاں بسم اللہ شریف دا ترجمہ کریندن، شروع کرتا ہوں اللہ کے نام سے جو سب سے بڑا مہربان رحمان ہے۔ اعتراض کرݨ والے اعتراض کیتے، علمی ڳالھ ہے، ذرا توجہ جیڑھا کریسی اونکوں سمجھ لڳسی۔ انہیں آکھیے، اعتراض کیتے، تساں آہدے وے اللہ دے ناں کنے شروع، لیکن جیلے ترجمہ کریندے وے، ترجمے وچ اللہ دے ناں کنے شروعات تھیندی وی کائنی۔ آہدے او کیویں؟ اعتراض کرݨ والے اعتراض کیتے، آہدے پہلے پہلے لفظ ہے شروع، ول ہے کرتا، ول ہوں، ترے لفظ ہن، چوتھے نمبر تے اللہ کے نام سے۔ شروع وی پہلے آئے، کرتا وی پہلے آئے، ہوں وی پہلے آئے، اللہ چوتھے نمبر تے لفظ اللہ آندا پئے۔ یعنی کہ تساں جیڑھا آہدے وے بسم اللہ دے اندر شروعات ہے اللہ دے ناں کنے، حالانکہ جتنے ترجمے ݙیکھو، ہر ترجمے دے اندر اے معنی اوندے مطابق ہے ہی کائنا۔ لکھاں سلام سنیت دے امام کوں، امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ ترجمہ کنز الایمان جیلے لکھے، معترض دا منہ کیویں بھنے نے، فرمائے نے، شروع لفظ دی کیا مجال ہے اللہ دے ناں کنے پہلے آوے، کرتا لفظ دی کیا مجال ہے اللہ دے ناں کنے پہلے آوے، ہوں لفظ دی کیا مجال ہے اللہ دے ناں کنے پہلے آوے۔ لوکیں سوال کیتے، ول ترجمہ کیا بݨسی؟ احمد رضا آکھے، اللہ کے نام سے شروع، جیڑھا نہایت مہربان رحم والا ہے۔ انشاءاللہ نعت رسول مقبول دا سلسلہ شروع تھی ڳئے۔ نعت واسطے ساݙے جامعۃ المدینہ دے عالم کورس دے چوتھے سال دے طالب علم احسن عطاری۔